محنت کرݨی پوسی۔ حکیم دا ناں تاں تساں سݨا ہی ہوئے نا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک، توں سݨا۔ کمبدا کیوں ٻیٹھا ہیں؟ اے نہ پچھ یار، طبیعت بڑی خراب ہے۔ کیا طبیعت خراب ہے؟ طبیعت بڑی پتلی ہے۔ پتلی ہے؟ ہاں۔ اچھا، سگریٹ پیندے ہاوے نا؟ پیندا تاں ہم یار۔ ہر شے چرس پی پی کے، سگریٹ پی کے تیرا منہ سپی وانگوں تھیا ٻیٹھا ہے۔ یار کوئی چنڳے ڈاکٹر دے کول گھن ونڄ، میری تاں طبیعت ہی خراب ہے۔ ڈاکٹر ٻیا میرا یار کونی، حکیم ہے، تیکوں اوندے کولوں گھن ونڄاں۔ اچھا، گھن جو یار۔ ڄل کے آرام نال ݙیکھیں، گھن ڄل اے میکوں۔ جلدی گھن ڄل میکوں۔ حکیم ناں پھلا اڄ ویلھا ویلھا ٻیٹھا ہے، پتہ نہیں کیا مسئلہ ہے، مریض ہی نہیں پئے آندے۔ چلو آ ویسی کوئی نہ کوئی، اللہ خیر ہووی ݙے ݙیسی۔ حکیم فنا پھلا اڄ ویلھا ٻیٹھا ہے، پتہ نہیں اڄ دا ݙینہہ کوئی منحوس ہے، پتہ نہیں کیا ہے، آ ویسی کوئی۔ ڈاکٹر صاحب، چیک کرو۔ ٹھیک ہے، چیک کریں۔ مریض تہاݙے نا، پریشان تھیوݨ دی کوئی ضرورت کوئی نہیں۔ میں حکیم فنا پھلا، ناں تساں سݨا ہوئے۔ اچھا، یعنی ہݨ تیکوں کیا ہے؟ میری طبیعت بڑی خراب ہے ڈاکٹر صاحب۔ اچھا، تیری طبیعت پتلی ہے؟ جی ہا، وال دی کار پتلی۔ وال طرح میں پتلی تھی ڳئی؟ جی ہا، وال طرح۔ اچھا، تہاکوں میݙا ݙسا کائے ہے؟ حکیم فنا پھلا دا بورڈ پڑھا ہے؟ وہ بورڈ پڑھا ہے، اتھاں لکھا۔ الا تاں صحیح، ایݙا تاں ہݨ میں مویا پیا۔ یار کیا کروں بس۔ زبان تاں ٹھیک ہے نا؟ ہاں ہاں، زبان ٹھیک ہے۔ چلو۔ ہاں۔ کوئی چنڳا جیہا علاج کر، میں ٹھیک تھی ونڄاں۔ محنت کرݨی پوسی۔ حکیم دا ناں تاں تساں سݨا ہی ہوئے۔ ٹھیک ہے۔ کوئی مسئلہ نہیں، میں آکھیا پرہاں پچھاں نہ لڳا ونڄے نا، ہݨ بندہ تاں قابو کوئی نہیں، بندہ میں کلھا ٻنھ گھناں اپݨے نال۔ میں سدھا نہ تھی ٻہاں، تھوڑا جیہا، تھوڑا جیہا، تھوڑا جیہا چھکے۔ ہاں۔ چھکے نا، چھکے نا۔ اے، چل۔ ٹھیک ہے۔ ہاں۔ ہݨ تاں بلڈ پریشر چیک کرݨا ہے میں ذرا۔ کر، کر بلڈ پریشر۔ جیڑھا ہے پیا نا بلڈ پریشر، ہاں۔ منفی 35 ہے پیا۔ اچھا۔ ہاں، تے اے کم از کم منفی 500 ہوندا ہے۔ تے اے تاں چوہیاں توں گھٹ تھی ڳیا تیرا بلڈ پریشر۔ ہاں۔ چلو چیک اپ، تیکوں دوائی شوائی ݙینے ہیں۔ پریشان نہیں تھیوݨا۔ اپݨے دیسی نسخے، حکیم فنا پھلا دا ناں ایویں تاں نہیں، آپاں ݙے کے تھیلیاں دے وچ رکھیاں ہوئن گولیاں شریف اپݨیاں۔ دیسی جڑی بوٹیاں بڑی مشکل انگلینڈ وچوں منگوایاں ہوئن، افریقہ دے جنگلات وچوں منگایاں ہوئن، بڑے بڑے ٹور کڈھے ہوئن۔ اے ٹائم ٹیبل دے مطابق تساں دوائی گھنݨی ہے۔ ٹھیک ہے، حکیم صاحب۔ ہاں جی۔ اے ہے پئی پڑی۔ جی ہاں۔ اے غیرت دی پڑی ہے پئی۔ جی ہاں۔ تے اے پتہ ہی تساں کیویں گھنݨی ہے؟ جی ہاں۔ اے گھنݨی ہے تساں راتی سمھݨ توں بعد، جی ہاں۔ سویرے اٹھݨ توں پہلے، جی ہاں۔ پابندی دے مطابق۔ ٹھیک ہے۔ اگر تساں ایویں نہ کیتی، تساں صحت یاب نہیں تھی سڳدے۔ ٹھیک ہے ڈاکٹر صاحب۔ اے مشورہ ہی وے۔ ٹھیک۔ فیس کڈھ ݙیو 10,000 روپیہ۔ 10,000؟ 10,000 روپیہ۔ ایویں نہیں، تہاکوں پہلے ݙسایا، افریقہ دے جنگلات جو جڑی بوٹیاں، ویزے کٹوائے نے، اساں اتھاں دی کر ڳئے تھے۔ اچھا۔ جڑی بوٹیاں ہیں۔ 10,000 کیش میکوں ݙے ݙیو، اکاؤنٹ وچ۔